خاندان زهرم به بواز بلند سلوان اللهم خدات نام ترتم ابتدا لدر خدات نام ترتم ابتدا نات زبان سے لیتا ہوں پھر نام مصطفیٰ نات زبان سے لیتا ہوں پھر نام مصطفیٰ یا علی یا فاطمہ یا حسن مرتبہ یا شاہ کربلا مولا مدد تو آ مولا مدد تو آ تاثیر بلال دے میری ٹوٹی زبان تو تاثیر بلال دے میری ٹوٹی زبان تو جتنے علی سلا ستو سارے جہان سلوات پڑھنے بابا جانا علی علی تینا کسی بھی بزم میں جانا علی علی تینا اور وجود اپنا بتانا علی علی تینا وجود اپنا بتانا علی علی تینا فرشتے آتے لحد میں تیرے نے تجھ سے سوال تو ہی جواب نہ دینا علی علی بڑی نوازش امیر تابا تے معرفت دا شعور بادشاہ بڑی نوازش امیر تابا تے معرفت دا شعور بادشاہ بلا تے ہم تو بلا تا پیالا پہاڑ جتنا سرور بادشاہ بلا تے ہم تو بلا تا پیالا پہاڑ جتنا سرور بادشاہ ہمیں نہ جائے فتر عطا تھی ہمیں نہ جائے فتر عطا تھی حضرت موسیٰ تو تور بادشاہ ہمیں نہ جائے فتر عطا تھی حضرت موسیٰ تو تور بادشاہ تمہارا جو ہے بلاتا بندہ اسے خدا نے ضرور بادشاہ سلوات پڑھنے بولا بھائی پارا ہوں بواز بلان سلوات پر اللہ محمد محمد رچھرائی زبان ات جلی یاد آیا رچھرائی زبان ات جلی یاد آیا تو ہی مشکل جو پڑی ہاتھا بلی یاد آیا تو ہی مشکل جو پڑی ہاتھا بلی یاد آیا زندگی بھر تو پہنچتے